فاميليا هايداش قلبي الدنيا la famille هاي هاي دايرين الهبال. ديدو عميتشو وامهم مامية وهم الفايعين العم والخال. ماما ميا غير انا وانتي يا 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 باغي نجومية وماشي لليسيري يا لا لا لا. ديدو الروبلة وكل يوم خرجان غي صدر دايما ما يقولش لا. تهدي الشيعة ويولينا حاجة كل يوم في التيك توك داير حالة. ماما ميا غير انا وانتي يا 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 باغي نجومية وماشي للميزيري يا لا لا لا. ديدو قبل المراية والخضرة مسكين يجرب عبسة باغي يشيع ويروح للعالمية ما قطعش الياس ما بغاش ينسى. ماما ميا غير انا وانتي يا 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 باغي نجومية وماشي للميزيري يا لا لا لا. فاميليا هايداش قلبي الدنيا la famille هاي هاي دايرين الهدير. ديدو معديتشو وامهم مامية وهم من فايعين عم والخال. ماما ميا غير انا وانتي يا لا لا باغي نجومية وماشي لميزيري يا لا لا لا. ماما ميا. الو خويا هذا وين خرج يا ميمة لاباس ça va الحمد لله. والله لا تعش 5 سنين يا سبحان يا بارك واه 5 سنين كاع يا ودي اكثر كي جات شويه الله يرسلنا راك تعرف علي اخوك الحقيقه راهي تموت ما كانش والله. كنت انا فكرتك انت كنت انا غير عليلو اللي سلكني تضحيه كبيره والله كنت كاع مخلص كنت مسلف وخلص على الغاشي الله يخلص على والديك. انا خلصت عليا شريت لك اديداس لا خلص عليا ستروناد هنا تبيع ستروناد ستروناد والله اديداس ما عليلو الله يقول لك خويا طولتها طولت 5 سنين باش ندخل كان واحد اخر موراك 500 500 والله ما يدخلش ليدي خاويه باش راني قارع. راه يجي عندي واحد شوف حرام انا كي بديت خاوي ايوا يومين 3 ايام ندور عندك لا تضحيه كبيره لا ما اقل ما يعرفوش السوق قاعد وحدك واه ليش واه ما تبكاش ياك. ماما ميا غير انا وانتي يا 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 باغي نجومية وماشي للميزيري يا لا لا لا. صح يا قال لك انا كنت نطير انا كون ما نعرفكش اخرج بلادي نحسبك سطرنا. ديدو الروبلة وكل يوم خرجان غي صدر دايما ما يقولش لا. تهدي الشيعة ويولينا حاجة كل يوم في التيك توك داير حالة. لا يا ربي اللي جيت تفهم الحمد لله. سلامة. ما تخلينيش قدور خويا. أنا كنت نريف وتبع. كبده ما تخلينيش. والمساكين اللي عطاه ياكل، فهمت؟ وهذو اللي عندهم البالير نكتب عليهم، كنت انا بريف وانتم ترسلوا لي. الحمد لله يا ربي. خالي دير الخير خالي. وهذه ولاد اختي تجيب لهم جوج تاع لي سيفات واتلانتيداس. ايا شفتني واحد مسكين ماشي. معليش خالي، المهم خرج سلامات، المهم خرج قدام. معليش خالي. معليش قدور خويا، معليش قدور خويا، راه الحبس يكمل، الحبس يكمل قدور خويا. شي يا شيخ طلع صوتك خويا، وان شاء الله يا ربي يعطيك عافية يا ربي. طيب ديدو طيب. يا قدور خويا الدار خاوية بلا بيك. على بالي وانا قلتها لهم انا في العيد ولا نتفكركم، ومني كنت نصوم رمضان نسمع الحدة تاع الحد. يا خالي يا خالي يا صحتك سلمك. يا ولاد اختي يا قولوا لي ما نسقسي عليك انت كيف كدير ولد اختي؟ اودي انا خالي تامني راني داخلها غير هنا. ونعقل عليك ملي كنت صغير، كي كان صغير دخل هذيك الشافه وغني يغني، وكنت عارف بلي يخدم كانت مخنا كاش. توحشنا خالي la vérité. اقول لها الغنى ما خلينا ما توحش. انا من يجي رمضان نقول لك حاجة بيتو، يجي العيد صغير العيد كبير الدمعة تولي تولي غير كيما يا ربي يا ربي. نقول بدا يطرقوا الناس رحمه بصح ما نبكيش قدامهم، خالكم الراجل دابا انا ما تغدش معايا والو بكا اللي يزغد الرقاد عند الباسل الرقاد. قالوها لي انا خالي، هاو كنت عبيتو قالوا لي خالك هو اللي قادر بالحبس كومبلي. كنت في طلعوني في لاندو، فهمت؟ كنت بريفو، من بعد طلعوني بريفو جينيرال. شنو هذه بريفو جينيرال؟ نحكم كاع في البريفويات تما، كاع تما فيهم كاع مشيتهم نيشان الصغير ما عنديش انا، فهمت؟ على بالك خالي بغيت نقول لك حاجة، حنا ثاني كنا نتفكروا، ها هو بيتو يقول لك نتفكروا خالنا. وهذا اش كان يدير؟ انا شوية قرايه على الباك تيك توك، نديرو تيك توك خالي. تيك توك هذا شنو معناه؟ تيك توك هذا application رانا نديرو فيه نغنو فيه تحديات جولات جملات ترام خالي ما تأمن. ايوا ترام علي. وانا كنت ندخل بالصور حيت على الرجله. هو تدخل معانا غادي تولي دير معانا باينة هذه. ونخلص ثاني كيف؟ شوالا ما تولي غادي تريح خالي. طارو ما يسمع خالي، طارو ما يسمع. هذه حاجة يلا حتى ما نعرفهاش. بصح والله لا زيانيت خالي، زيانيت. هو ربي يحفظك ان شاء الله. على بالك كي نخرجوا من الحبس يحسبونا خرجنا خالي في القهوة عم نسمعها. وخالي خالي خالي في القهوة قالوا لي خالك السبعة تسبع كيخرج طاح طاح السبعة كي ندير لهم والله لا سدفتهم بالواحد. تعرف بك قسم لك بالله غير باش تعرفوا من بعد نوريكم داري باين هنا حمامه وشوية حمامه واه شوية عقارب. سمحوا لي ما نجيش من على راكم. شنو عندها حمامه هذه خالي؟ زعما قدوا لي طير راك فاهم معايا في العشاء. هذه لا طير صغيرة. فور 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 هاي فور. ايا كثروا لي شوية راني مغموم. اعطيني حبه تاع خالي دروك تاعك. حلو باب القصبة ما يفتحش خالي، حلو باب القصبة راح تحت الخالي ما يفتحش يكبر، حلو هذا الراجل ما يفتحش يكبر، هيا حط الراجل. يعطيكم الصحة ولادي. يا ولاد اختي ربي يطول عمركم الله يحفظكم. شوف قدور زيدوني حبه تاع قدور. خالي يا خالي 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 يا خالي يا قدور خالي خالي يا خالي شحال في خالي خالي يا خالي يا قدور خالي. très bien très bien يعطيكم الصحة. ربي يحفظك. غادي تروحوا عالميين انتوما. الله يوفقكم. امين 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 امين. راني جبت الحريره، مامي دارت الحشا. اي خالي روحي يا روحي بسلامه بسلامه بسلامه. فاميليا حيداش قلبي نتريا لطامي هاي هاي دايرين الهدر ديدوم عمي بشوق وامهم مامية وهم الفايعين عم والخال ماما ميا غير انا وانتي يا باغي نجومية وماشي لنزيري.